سان منهنجو جئي جهوليلال. منهنجو نالو ساکي پنجابي آهي. مان دليا شهر جي سنڌو رتن اسڪول ۾ پنجون درجو پڙهندي آهيان. مان توهان سڀنين کي اڄ هڪ سهڻي آکاڻي ٿي ٻڌايان. منهنجي آکاڻي جو نالو آ هاٿي ۽ ڪيولي. هيء پراڻي زماني جي ڳالهه آ ته هڪ هاٿي جو پير هڪ ڪيولي جي مٿان پئجي ويس. ڀڳوان جي قدرت ڪيولي هڪ تمام ننڍڙي هجڻ ڪري بچي وئي. ڪيولي هاٿيء کي رڙ ڦاڙي چيو ته، مئا مارا ڏسين نه ٿو هڻين ڇا؟ جيڪر مان اڄ مري وڃان ته منهنجي پيارن ٻچن کي ڪير سنڀاليان؟ هاٿي ڪاوڙجي چيو، آئين ته تر جيتري ۽ هلين مون کي سکڻ؟ هي چئي هاٿي ني پنهنجي سونڍ سان ههڙي ته ڦوڪ ڏنئي جو ويچاري ڪيولي هوا ۾ اڏامي ڪري هاٿي جي ڪن ۾ پئجي وئي. ڪيولي ۽ هاٿي جي ڪن ۾ ههڙو ته چڪ پاتو جو هيڏو سارو هاٿي درد وچان ٽپا ڏيڻ لڳو ۽ ڌرتيء تي ليٿڙون پائڻ لڳو. ڪيولي ۽ هاٿي جي ڪن مان ٻاهر نڪري آئي ۽ ڌمڪي ڏيندي چيو ته، ڏسي تماشو، مون تير جيتري، تون جيتري پرڀوت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. خبردار، اڳتان کان سنڀالي هلجانء، هن دفعي توکي مان ڇڏي ڏيندين. وڏا ڳالهه ڪندا آهن ته تنهن ڏينهن کان هاٿيء کي ڪيوليء کان هيڏو ته ڊپ ٿيندو اٿس جو ڏينهن رات ڪيو پنهنجا ڪن ٻنڙي وانگر هيڏانهن هوڏانهن لوڏائيندو آهي. ڊپ ٿيندو آهي ته مٿان نه وري ڪيولي منهنجي ڪن ۾ پئجي وڃي. اسان سڀنين کي هن مان هيء نصيحت ملي ٿي ته اسان کي ڪڏهن به وڏائي نه ڪرڻي گهرجي. مهرباني. جئه هند جئه سنڌ.